ئۇلارنى قۇمۇل، ئۈرۈمچى، تۇرپان، ماناس قاتارلىق شەھەرلەردىكى ۋە ئەتراپقا جايلاشقان باشقا شەھەرلەردىكى تۇڭگانلارمۇ دورىدى ۋە بۇ يەرلەردىمۇ خۇددى گەنسۇدىكىدەك مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشتى. جۇڭگولۇقلارنىڭ ھاكىمىيىتى ئاغدۇرۇلدى، ئىمكانىيەت يار بەرسىلا، خىتايلار ئىنتايىن ۋەھشىيلىك بىلەن ئۆلتۈرۈلدى. يېپيېڭى بىر تۇڭگان دۆلىتى بۇ شەھەرلەردە قۇرۇلدى. بۇ دۆلەتكە بىرەر شەيخۇل ئىسلام ياكى شەيخۇل ئىسلاملار گۇرۇھى باشچىلىق قىلاتتى. ياكى بولمىسا يەرلىك تۇڭگان ئاقسۆڭەكلىرىنىڭ يېتەكچىلىكىدە ھەر بىر رايون ئاتاقتا ئۆز مۇستەقىللىقىنى ساقلاپ قالدى. شۇنداق قىلىپ بۇ ھەرىكەت توسىغىلى بولمايدىغان قۇدرەتلىك كۈچكە ئايلىنىپ، چوڭ قەدەملەر بىلەن قەشقەر، كۇچا ۋە ئاقسۇغا كېڭەيدى. ۋە مۇشۇ يەرگە كەلگەندە توختاپ قالدى. تەڭرىتاغنىڭ جەنۇبىدىكى ھەقىقىي تۇڭگان يېغىلىقى ئەزەلدىن ئاقسۇنىڭ غەربىگە كېڭىيەلمىگەن ئىدى. جۇڭگولۇقلار ئۆز ھاكىمىيىتىنى ئالتە شەھەر ۋە غۇلجىدا كۆرۈنۈشتە بىر نەچچە ئاي ساقلاپ قالغان بولسىمۇ، ئەمما ئۇلارنىڭ جۇڭگونىڭ ئىچكى ئۆلكىلىرى بىلەن بولغان مۇناسىۋىتى پۈتۈنلەي ئۈزۈپ تاشلانغان ئىدى. ئۇلار ياردەمسىز، يېتىم ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقتىن، مەيلى ئادەم سانى ياكى ماددىي بايلىق جەھەتتە بولسۇن، تۇڭگانلارغا زادىلا تەڭ كېلەلمەيتتى. تۇڭگانلارغا زادىلا تەڭ كېلەلمەيتتى. ئۇلار ئۆزلىرى ئىگىلەپ تۇرغان يەرلەرنى قوغداپ قالالىسىلا، ئەڭ چوڭ ئۈمىدنى ئاقلىغان بولاتتى. تۇڭگانلار كۇچا ۋە ئاقسۇدا ئۈستۈنلۈكنى ئىگىلىمىگەچكە، ھۆكۈمرانلىق ھوقۇقىدىن خوجىلار بىلەن تەڭ بەھرىمەن بولۇشقا مەجبۇر بولدى. كېيىنكى چاغلاردا بىز تېخى بۇ ئىككى شەھەرنىڭ ھۆكۈمرانلىق ھوقۇقىنى پەقەت خوجىلارلا يالغۇز ئىگىلىۋالغانلىقىنى كۆرىمىز. بۇ شەھەرلەر پۈتۈنلەي جۇڭگو شەھىرى بولغان ئۈرۈمچى، قۇمۇل بىلەن قوقەنلىكلەرنىڭ تەسىرى ئاستىدىكى قەشقەر، يەركەن قاتارلىق شەھەرلەرنىڭ ئارىلىقىدا تۇراتتى. بۇ شەھەرلەردە يۈز بەرگەن تۇڭگان يېغىلىقلىرى قەشقەرىيلىكلەرگە بۇ ھەرىكەتنىڭ ئۆزلىرى ئۈچۈن مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى تولۇق تونۇتتى. شۇنداقلا جۇڭگونىڭ مۇشۇ جايلاردا تۇرۇشلۇق مۇداپىئە قىسىملىرى ۋە كۆچمەن ئاھالىغىمۇ ئۆزلىرىگە كېلىۋاتقان خەۋپنى توغرا تونۇتتى. كەچۈرۈڭلار. بىر يۇتۇم سۇ ئىچىۋالاي، ۋەتەنداش. قەشقەرىيلىكلەرمۇ ئۆزلىرىنىڭ دىنداشلىرىغا ئوخشاشلا دىن ئەسەبىيلىكتىن خالىي بولالمىغانلىقتىن، ئۇلارنىڭ تۇڭگانلار غەلىبىسىدىن كۆرەڭلەپ كېتىشى تەبىئىي ئىدى. ئەي نادان قەشقەرلىك دوستۇم، نادان ئۇيغۇرۇم. تۇڭگانلارنىڭ غەلىبىسىدىن كۆرەڭلەپ كەتتىڭمۇ، نادان ئۇيغۇرۇم؟ ۋاھ، ۋاھ، ۋاھ. بۇلارنىڭ مىجەزىنىڭ تۇتۇرۇقسىزلىقى كۆپ قېتىم ئىسپاتلاندى. ئۇلار جۇڭگولۇقلاردىن كۆرگەن مەنپەئەتلىرىنى ئۇنتۇپ، ئۆزلىرىنىڭ شەرقتىكى قوشنىلىرىنى دوراش ئۈچۈن پايدىلىق پۇرسەتنى تەقەززالىق بىلەن كۈتۈشكە باشلىدى. پۈتۈن ئالتە شەھەر رايونىنى قاپلىغان ئىچكى ئۇرۇش ۋە يېغىلىق ئوتى گەرچە ئالدى بىلەن ئۇلار تۇتاشتۇرمىغان بولسىمۇ، بۇنداق پايدىلىق پۇرسەت ئۇزاققا قالماي يېتىپ كېلىش ئالدىدا تۇراتتى. كۆپچىلىكنىڭ ئېسىدە بولسا كېرەك، قوقەن ھۆكۈمىتى مۇسۇلمان سودىگەرلەردىن باج ئالىدىغان شەھەرلەرگە باج ئىشلىرىنى باشقۇرۇش ئۈچۈن بىرەر ئاقساقال ياكى باجگىر تەيىنلەپ ئەۋەتىشكە ھوقۇقلۇق ئىدى. بەزى چوڭراق شەھەرلەردە بۇنداق ئەمەلدارلارنىڭ يەنە بىرمۇنچە سەركارلىرى بولاتتى. شۇڭا ئۆز ئىشىغا پۇختا بولغان قوقەن ئەمەلدارلىرى بەلگىلىك ساندا قەشقەرىيەگە، يەنى جۇڭگو زېمىنىغا دائىمىي تۇرۇشقا ئەۋەتىلەتتى. ۋەلىخان تۆرىنىڭ ئىراققا قىلغان ھەربىي يۈرۈشىدە بۇ كىشىلەر ياكى ۋەلىخان تۆرىنىڭ قول ئاستىدىكى گۇرۇھلارغا قاتناشقانلىقىدىن، ياكى چوڭ يېغىلىققا ئۆلتۈرۈلگەنلىكتىن ئۈن-تىنسىز يوقىلىپ كېتىشتى. شۇ قېتىمقى ھەربىي يۈرۈش مەغلۇپ بولغاندىن كېيىن، مۇشۇنداق ئەمەلدارلار قوقەنتتىن يەنە يېڭىباشتىن بۇ يەرگە ئەۋەتىلدى. ئۇلار قانۇنىي جەھەتتە ئالدىنقىلارغا ئوخشاش ئورۇنغا ئىگە ئىدى، لېكىن ئۇلار ۋەلىخان تۆرىنىڭ پاراكەندىچىلىكىگە ياردەملەشكەنلىكتىن بولسا كېرەك، جۇڭگولۇق خان ئامباللار ئۇلارغا ئاشكارا نەپرەت بىلدۈرىدىغان بولدى ھەمدە ئوچۇقتىن-ئوچۇق قوقەنلىك باجگىرلارنىڭ قىزىقىدىغىنى تاۋار-دۇردۇن ۋە باشقا ماللاردىن ئېلىنىدىغان باج دېگەندىن كۆرە، دىنىي بىدئەت ۋە سىياسىي تەرغىبات دېگەن تۈزۈك دېدى. سەل-پەل پايدىسىز ئىش يۈز بېرىدىغان بولسىلا، بۇنداق نەپرەت ئۇلغىيىپ، توسۇۋالغۇسىز كۈچلۈك نەپرەت ۋە دۈشمەنلىككە ئايلىناتتى. كۈچلۈك نەپرەت ۋە دۈشمەنلىككە ئايلىناتتى. جۇڭگولۇق خان ئامباللار ئۆز قولىدىكى تۇڭگان ئەسكەرلىرىنىڭ كۆپچىلىكى ئۆزلىرىدىن يىراقلىشىۋاتقانلىقىنى سەزگەن چاغدا، بۇنداق خەۋپ تېخىمۇ ئېغىرلىشىپ كەتكەن ئىدى. ئەگەر يېڭىدىن يۈز بەرگۈسى خوجىلار يېغىنلىقىغا قايتارما زەربە بېرىشكە توغرا كەلگەندە، بۇ تۇڭگان قىسىملىرىنىڭ ئەسقېتىشى ناتايىن بولۇپ قالدى. ئۇ ھالدا ئۇلار ئىسلام ئەھلىنى باستۇرۇشتىن چوقۇم باش تارتاتتى. تىغنىڭ ئۇچى ئەنجانلىقلارغا قارىتىلغان تەقدىردىمۇ، ئۇلارنىڭ بۇنىڭدىن باش تارتىدىغانلىقى شەك-شۈبھىسىز ئىدى. 1862-يىلى تۇڭگانلار گەنسۇ ۋە شەنشىدە ئىسيان كۆتۈرۈپ، غەلىبە قىلغان چاغدا، ئالتە شەھەر خەلقى مۇشۇنداق ھېسسىياتتا بولدى. ۋاھ، ۋاھ، ۋاھ. جۇڭگولۇق خان ئامباللارنىڭ ئەنجانلىق باجگىرلارغا بولغان دۈشمەنلىكى 1859-يىلدىكى يەكەن ۋەقەسىدىلا كۈچلۈك ئىسپاتلاندى. شۇ چاغلاردا ئىنانچىخان ئەپرىدۇن مۇشۇ شەھەرگە تۆرە ئىدى. مەيلى شۇ چاغدا تەدبىر قوللىنىشقا تۈرتكە بولغان سەۋەب شەخسىي ئاداۋەت بولسۇن بولمىسۇن، ئىشقىلىپ ئۇ ئۆز پۇقرالىرى ۋە جۇڭگولۇق ئاھالىنى ئەنجانلىقلارنىڭ گۇماشتىلىرى شەھەردە ئۇلارغا قارشى نارازىلىق پەيدا قىلىۋاتقاندەك دەپ ئاسانلا ئىشەندۈرەلەيتتى. مۇشۇ يەردە توختايلى، ۋەتەندىشىم.